جامع کې نن عظیم خوشالي دا نن بیا دستا بندي دا د ټولو مبارک شان نن بیا دستا بندي دا د ټولو مبارک شان د خوشالي پکې د ختم بخاري دا نن بیا دستا بندي دا د ټولو مبارک شان نن بیا دستا بندي دا د پاک اللہ احسان دے پا جامع کے نن عظیم خوشالی دا نن بیا دستر بندی دا در ٹولو مبارک شان نن بیا دستر بندی دا در ٹولو مبارک شان دا خوشالی پاکی دا ختم بخاری دا نن بیا دستر بندی دا دا پاک اللہ احسان دے نن بیا دستر بندی دا دا پاک اللہ احسان دے دا استازانو یہ محنت دے رنگ یہ راوڑ محبت دے دا استازانو یہ محنت دے رنگ راوڑ محبت دے رنگ راوڑ محبت دے کولی محفل دے ہر طرف ترنگینی دا نن بیا دستر بندی دا در ٹولو مبارک شان نن بیا دستر بندی دا در ٹولو مبارک شان او کولی محفل دے ہر طرف ترنگینی دا نن بیا دستر بندی دا در ٹولو مبارک شان دا خوشالی پکی دا ختم بخاری دا نن بیا دستر بندی دا دا پاک اللہ احسان دے راغلے کلی علیمان دیے دا انبیاء وارثان دے راغلے کلی علیمان دیے دا انبیاء وارثان دے دا مدرسی دا پارالو یا کامیابی دا نن بیا دستر بندی دا دا پاک اللہ احسان دے نن بیا دستر بندی دا دا پاک اللہ احسان دے دا مدرسی دا پارالو یا کامیابی دا نن بیا دستر بندی دا دا ٹولو مبارک شانن بیا دستر بندی دا در ٹولو مبارک شان در رب رحمت دلتا وریگی دلتا خافضڑا خوشالی گی در رب رحمت دلتا وریگی دلتا خافضڑا خوشالی گی او سیرا پسر تردلی ہر یو گلالی دا نن بیا دستر بندی دا در ٹولو مبارک شام سیرا پسر ترلے ہر یو گلالی دا نن بیا دستر بندی دا در ٹولو مبارک شام نعمان قادری لیکم نظمونا فمین اوایا منعتونا نعمان قادری لیکم نظمونا فمین اوایا منعتونا فمین اوایا منعتونا ورطا حاضر یم دا اللہ مہربانی دا نن بیا دستر بندی دا در ٹولو مبارک شان نن بیا دستر بندی دا در ٹولو مبارک شان پا جامع کے نن عظیم خوشالی دا نن بیا دستر بندی دا در ٹولو مبارک شان دا خوشالی پکی دا ختم بخاری دا نن بیا دستر بندی دا دا پاک اللہ احسان دے نن بیا دستر بندی دا دا پاک اللہ احسان دے